اهڙي ۾ واقعي ڪڏهن ٿيو اهو ڪڏهن ٿيو؟ حبيب ڪهڙا حال آهن؟ نه نه اهو تان پاڙيسري اعجاز به هڪڙو منٽ صبر ڪجي ۽ ڇوڪرو آيو دوست ان سان ڳالهائي. ها ڇا ٿو چئين بابا؟ تان هي پاڙيسري. ڪهڙو پاڙيسري؟ اڙي ابراهم سڃاڻي ڪونه ٿو ڇا؟ اڙي ان ڏينهن جيڪو ڊسٽرب ڪري مونکي اچي. ڊسٽرب مون ڪونه ڪيو مون توکان اعجاز جو گهر پڇيو ته يار ڳالهه ٻڌ تون ان ڏينهن به آئي مون منهنجي کٽ مٺڙيء سان پئي ڳالهايو. صحيح. تون اڄ وري هتي هن هوٽل تي آيو آهين وري به اهو ئي آئون کٽ مٺڙيء سان پيو ڳالهايان تون مونکي ڪرين ٿو ڊسٽرب تون جا ڏائو ڏائو ڪڏ اڳيان اچ چانهه اڄ توکي آئون پياريان مونکي به ان ڏينهن پوء احساس نه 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 آئون ڪو الڳ ڪو چانهه پي اڄ منهنجي چانهه پي ڪري ڪري ته جلد ڏني آهي اتي به ها گهرائي گهرائي گهرائي. ٻه چانهه ٻه ٻه. اڇا. مهمان آيو ٿورو هن سان ٿورو ڳالهائي وٺان. چانهه ڪيئن هئي؟ ڪيئن ڪيئن اچڻ ڪيئن ٿيو؟ چانهه ڪيئن هئي؟ چانهه ماشاءالله. چانهه صحيح هئي؟ ته ڪيئن؟ اڇا پوء ان ڏينهن تنهنجي اعجاز سان ملاقات ٿي نه؟ نه اعجاز سان ملاقات ته ڪونه ٿي سگهي. ڇا ٿيو ڇا مسئلو ڇا هو تنهنجو يار؟ تون ڏاڍو پريشان پئي لڳين ان ڏينهن. ٿورو ڪم هو. ها. وري به ڪم ٿي پيو ڪال اچي وئي مونکي. ڪال اچي ها اوڪي. هاڻي تون ائين ڪجين ته آئون هلان ٿو. ها. پوء وري پاڻ گڏباسين. ها ڀلي ڀلي تون ڪيڏانهن وڃين ٿو ها اتان بل ڏيو وڃجي ها. اڇا گهٽ توهان ڏئي ڇڏجو پوء وري پاڻ اتي پاڙي وارو ڳالهائي پاڙي مان اچي مون کان وٺي لائجانء بل توهان ڏئي ڇڏجو. واهه آئون ڪٿان آڻيان بل منهنجا جاني آئون ته هتي مڙئي اچي ويٺو آهيان بل بابا 40 روپيا چانهه مهانگائي جو ٽائيم لڳو پيو آئون بل ڏيان دماغ خراب نه آئون مون سان اهو اهو مذاق مون سان نه ڪندو نه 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 بل پنهنجو ڏئي وري مون کان وٺي لو پنج ماڻهو ٻڌن پيا نه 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 پنهنجو بابا بل ڏئي بل بل ڏي بل جي ڳالهه آهي نه بل تون ڏئي وڃ بل ته نه هي غلط آهي آئون ڏسين پيو يار لڳا پيو تون چانهه زوري مون توکي چيو مونکي چانهه پيا تون زوري چانهه پي هاڻي تون چئين ٿو بل نه نه ماڻهو ماڻهو بابا ماڻهو آئون سڀني کي سڏ ڪندو هوس هينئر يا ته هتي بل ڏئي وڃ پنهنجو يار تون انسانيت هوندي آهي تون مونکي گهرائي هتي چانهه پياريو هاڻي بل آئون ڀريان يار نه نه ڪونه نه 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 بابا بل ڏئي آئون اٿي ويندو ائين ڪندي آئون اٿي ويندو آئون ويٺو آهيان پوء آئون ويٺو آهيان نه پنهنجي حساب ڪتاب سان تون پتا اچي مونکي پتا هاڻي آئون بل ڏيان يار پاڙي جي ڳالهه نه پاڙي ڪون پاڙي پوء تون ڇا لاء آئين مونکي ڇا لاء چيو نه چانهه پي مون توکي چيو نه مون مون توکي چيو چانهه نه بابا بل پنهنجو ڏي ائين ڪندي آئون تان اٿي ويندو آئون بني ٿورو ائين ڪون بابا ڇا وڃي تون چئين ته ڪم ڄاڻي بل ڏئي وڃجي پاڙي جي ڳالهه نه وري پوء ڳوٺ ۾ وٺي لاء ڪو هلي نه جي ڇڪ يار هي ڪو فضيلت هوندي آهي ڇا يار پنج ماڻهو يار 80 روپيا چانهه جا ٻن جا آئون غريب ماڻهو ڪڏهن ڏيندي؟ پٺاڻي هوٽل تي پيئندي ته 80 ڀريندي نه وڃي ڪنهن سنڌي جي تي پي ته توکان هو چانهه جا وٺي 15 روپيا ٻن چانهه جا 30. اڙي آئون مڙئي هتي شوق سان اچي ويندو مون وٽ پهلي 100 کن آهي يار. ها ته ان مان 20 وري بچائي اچ ڪو. پوء ڪڏهن ڏيندي وري؟ وري مون کان وٺي لائج. ڪڏهن؟ سڀاڻي. ڏيندي نه؟ ها ها پنهنجي بابي. تون ڪٿي ڪهڙي گلي ۾ اسان واري ڪهڙي گلي ۾ ويٺو آهين؟ پڇان ڪيئن گهر. هي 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 منهنجو آهي ته سمجهه. هي تنهنجو گهر آهي نه اهو؟ ها اهو تنهنجو گهر آهي. ها. تنهنجي گهر جي سائيڊ ۾ هڪڙو گهر آهي. رمضان وارو. رمضان وارو. ها. ان جي وچان هيئن گلي وڃي. گلي وڃي پئي. ان گلي جي وري هيئن گلي وڃي ٿي. هتان کان پوء هيئن جيڪي گلي. وري سامهون ڪي اڇي بلڊنگ آهي. اڇي بلڊنگ ڏٺي آهي نه؟ ها ها اڇي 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 ها آهي آهي. ان کان وري ٿورو هيئن سائيڊ ۾ نڪري ٿو توکي ٽي نظر اينديون کجيون. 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 ها. ان کان وري هڪڙي کجي ڇڏي ٻي ڇڏي ٽي کجي کان تون هيئن سائيڊ ۾ مڙين هيڏا. ها ها. وري تون هيڏا لوڻو هڻندين ٽي توکي پراڻا ڪمرا نظر ايندا. تون گهر جو ڏس پيو ڏين يا ڪراچي جو ڏس پيو ڏين؟ بابا هي گڏيا پيا هي ڪراچي ۾ خبر ادھر سي جاؤ رائٽ مارو هي ڪرو. بس تون پوء پڇا ڪر پڇا ڪر. نالو ڪهڙو آهي تنهنجو؟ آري سڙي ٿي ڪري توکي نالي. يار آئون ڏس نه آئون ڪونه آئون آئون توسان تو ڪڏهن مليو آهيان هتي ٽائيم بي بي فون ڪريان ٿو توسان آئون مليو آهيان. بس تون مونکي وٺي لاء. نه پر تون مونکي ڏئي وڃجين. ها به ملي ويو توکي. اي ڏس ٻڌ پرايا پئسا منهنجي کيسي ۾ پيا آهن هينئر وري تون ڪرين خواري مون تان. بابا توکي ملي ويندا. گهڻا تو تي ٿيا منهنجا؟ 80 رپيا. 80 رپيا ڏئي وڃجي ها ها تڪڙو ها ها ٺيڪ آ منهنجا بابا. پوء ٻيهار وڃ چانهه بانهه. نه ڪونه پيئندس. ها مڙئي مهمان هو ويچارو آيو هو چانهه ته پيتئين پوء پياري ڇڏي. ٻيو تون ٻڌاء منهنجي کٽ مٺڙي طبيعت ڪيئن اٿئي؟ ڇا ٺٺي ڪونه آئي آهين پهرين تون ايندي هئين ٺٺي وٺي ايندي هئين. نه نه مون وٽ پئسو جام مڙئي ڏوڦر آيو هن کي مون وٽ پئسو پنهنجي وٽ جام.